امس رحنا الاستراحة، بعدين انا البنات نزلوا يتسبحوا، جبت ملابس سباحتي وجبت منشفتي. بعدين بابا قال لي يلا اركب السيارة. ركبت السيارة وانا زعلانة زعلانة زعلانة. قلت له بابا خلاني اتسبح. انا خلاص بكيت، كنت بدوخ اصلا. بعدين هذا لا شوف، بعدين يا عمو ياسر وصلنا لنقطة نص ساعة، وصلنا لنقطة التفتيش. بعدين قلت يا شرطة فتحت الشباك، قلت يا شرطة يا شرطة، هذا واحد خطفني. فتحوا له الباب وضربوه ودخلوا إلى غرفة وربطوا يده، والشرطة قاعدين يكلموني وتعال شوف. بعدين شوف وش قالوا لي لهذا الشرطة. قالوا لي ها تعرفي وش اسمه؟ قلت له لا. قال لي تعرفي لقمه؟ قلت له لا. قال لي وين أمك؟ قلت له بالاستراحة، أخذني 6 منها، كنت أبي أرمي الزبالة. بعدين هذا خطفني وبعدين قالوا لي تعرفي رقمه؟ قلت له لا. بعدين قالوا هذا الخطف بنذبحه ونحطه بالمقبرة. وانا خلاص قلبي هذا كان بيتوقف. قلت يا شرطة يا شرطة، واقسم بالله احلف لكم المصحف الكريم، واحلف بعد، تقصد ان انا كذابة، واحلف انه هذا مقلب عشان انه هذا يكذب وما يخليني اتسبح، دايما يكذب وخلاص. بعطيك القصة اللي صارت لي امس والحمد لله. امس كنت معزوم في استراحة عند الشباب، اخذت بنيتي معي، قلت لها يلا تعالي يا ليال خلينا نروح. اخذتها هي بالحالها معي، رحنا على الاستراحة واخذت ملابس السباحة معها على بالها انها بتتسبح، واخذت فوطتها واخذت امورها كلها وقشها. اتفاجأ، قلت له خلاص يلا نمشي، ما عجبتني نظافة المسبح وكذا، قلت له خلاص ما بتسبح يا بابا. قامت تبكي وتصارخ، قلت لها خلاص خلينا نمشي. قنعتها الزبدة اني باخذها مرة ثانية على استراحة ثانية وان شاء الله يكون انظف وتتسبح يا بابا وكذا. ركبت السيارة وهي زعلانة، مشيت من الاستراحة تقريبا الساعة 12:30 الليل، وانا ماشي على نقطة تفتيش ديراب. وصلت هناك على التفتيش، مو رابط الحزام، وقفت عند التفتيش، فتحت الدريشة هي على طول، يا شرطة هذا خطفني، وقال اقول انه ابويا هو خطفني. على طول العسكري فتح علي الباب وجرني جري لبرا. خطفتها ما خطفتها؟ قلت والله بنيتي. قال لا خطفتها، وهي قاعدة تقول لهم خطفني، ويعلمني يقول انه ابويا. يا بنت الحلال حولي بدلي، قالت لي لا ابدا والله، ويجرني ويكلبشوني، عطني الكلبش وكلبشني ودخلوني على الغرفة عندهم جوا، وقاموا معي تحقيق سين جيم سين جيم، من وين جيت وكيف عرفتها، انت جاي ومعك طفلة صغيرة عمرها 5 سنوات وجاي من مكان كل استراحات وتقول خطفني. اقول لهم والله بنتي، قالوا تعال نسألها. راحوا سلمك الله يسألوها، وسألوها مين هذا؟ تقول ما أعرفه. وش اسمه هذا؟ تقول ما أدري. يا بنت الحلال أنا أبوكي؟ قالت ما أعرفك. والله بنتي، وإثباتها المشكلة أنه ما كان معي والله، وجاني تكفيخ وحطوني على أني إنسان مختطف، وقعدوني تقريبا 45 دقيقة إلين ما سألتهم وينه هو. قال لها مين؟ قالت اللي خطفني. قال لها هناك في السجن، بنوديها قال لها المشرحة، نقطعه ونذبحه ونقطعه ونروح نرميه في المقبرة. ذيك اللحظة هي خافت، قالت هو مقلب، هذا أبويا خلاني أسبح وأنا سويت له مقلب. والله يا جاني أمس شيء يعني ما عمري شفته.